السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ دوستو، اڄ تہاکوں وزٹ کرویندے ہیں فارم دا، جیڑھا اے اپݨا چینی نسل دیاں ڳنویں ہن، ہوں فارم دا تہاکوں وزٹ کرویندے ہیں۔ تاں جناب، پوری تفصیل نال ݙکھیندے ہیں ڳنویں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ اچھا سئیں، اے کیڑھی نسل دیاں ڳنویں ہن؟ اے فریزن۔ فریزن، اچھا۔ ساہیوال۔ ٹھیک ہے۔ ٻاہر جائے اپݨے۔ ٹھیک ہے۔ کتنے لیٹر دودھ ݙیندن، ݙکھیندے، ݙسیندے ونڄو۔ اے ہݨ 3 کروڑ دی کھڑی ہے، ٻاہرلے ملک وچ ہوئی ہے، ٻئی پروں کھڑی ہے۔ اچھا۔ اے اپݨے علاقے جا فریزن، ساہیوال، ایویں تے ڄلدے ٹرو ڄلو، ٹردے ڄلو نا، تے ݙسیندے ونڄو۔ اے ٻاہرلے ملک دی کھڑی ہے، اے سامݨے کھڑی ہے۔ 60 لیٹر، 50 لیٹر، ڈیلی دی دو ڈیلی کھڑی ہے۔ کتنے ݙیندی کھڑی ہے؟ 60 لیٹر، 65 لیٹر۔ 60 لیٹر، 65 لیٹر ہک ڳوں کھیر ݙیندی کھڑی ہے۔ تو جیویں ݙدھ ہی لڳی۔ ترے ٹائم ݙدھ جان۔ ماشاءاللہ۔ اے فوارے اتوں لڳے کھڑے نے، ݙیکھ سمجھا کھڑے ہیں۔ ماشاءاللہ، 3 کروڑ دی۔ اچھا۔ جی ہاں۔ ایندے کنے 30، 35 لیٹر ہک ٹائم دا ہے، ترے ٹائم ݙدھ ݙیندی کھڑی ہے، 95 لیٹر ہے روز دا۔ ایندے وچ نر وی ہن، مادہ وی ہن؟ نر تھوڑے ہن۔ نر تھوڑے ہن؟ جی ہاں، چھوٹے ٻچے ہن۔ اچھا، انہاں کوں کیویں کھیر پلیندے نے جیڑھے اچھے ہن؟ اتلا کھیر پیندے۔ اچھا، اے یعنی کہ ہن کوں کانی ہے؟ جی ہاں۔ بچاں دی پیون، باقی اتلا کھیر پیندے جا خوراک۔ اچھا، ہے جی، ہوں فارم دا ناں کیا ہے؟ اے ڈاکٹر راشد۔ ڈاکٹر راشد، علی پور۔ علی پور، خیر پور دروازے تل والا وچ ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اچھا، باقی اے ٻئے پرندے دا بھی شوق رکھیندے نے؟ جی ہاں، مور ہی لڳن۔ اے ݙیکھو جی، ہنیں واسطے سپیشل اے پاݨی دے اے لڳے ہوئے فوارے۔ اے ݙیکھو، اے پکھا اتلا ہوا ہے، وݙا پکھا۔ اور نوی کھیر ݙوہن۔ اے ٹریکٹر کھڑے جیڑھا اے انہیں پر ملیندے۔ مسالہ وی اتے چڑھیندے۔ ݙیکھو ہݨ ٹرالی آ ڳئی ہے بھوں دی، اساں ہݨ لہیندے پئے ہیں بھوں دی ٹرالی۔ ٹھیک ہے۔ اے پاݨی دا نظام کتھوں والا، پاݨی کتھوں پیندے ہن؟ او پاݨی دا نظام، او پاݨی دا، او پیوݨ دا نظام او ہے۔ ٹھیک ہے۔ اے اتھاں کرے او ہوسن، ݙوہیندے ہوسن۔ اے ݙیکھو سئیں، اے سائیلیج ہے، اے بھوں ہے، او وی سائیلیج ہے۔ ٹوٹل۔ ٹھیک ہے۔ تقریباً 2000 مݨ بھوں ݙیسیں پیا۔ ٹھیک ہے۔ بالکل فریش اوکے تاں اوکے۔ کیا ریٹ تے ݙتی کھڑو؟ 500 روپے تے؟ نہ، 450۔ 450 تے۔ جی ہاں، پہلے 370 ݙتے تھے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے آسٹریلیا نہیں، پیور آسٹریلیا۔ نہ، نہ، اے آسٹریلین ہے نا۔ اے فریزن ہے۔ اے کالی جیڑھی کھڑی ہے، اے رتی، اے کیڑھی ہے؟ اے سامݨے والی، اے رتی۔ اے فریزن ہے، پیور فریزن۔ ماشاءاللہ، مال ٻہوں خوبصورت ہے، خرچہ بھی ہے۔ ٹریکٹر خود چلیندو؟